Assalomu alaykum ba mardumi sarbalandi deҳаи Марғедар мо ана сар кардем деҳаи шуморо навор карданро интизор шавед худамро шинос мекунам умед ҳастам аз деҳаи Дашти Қозӣ аз водии Зарафшон наворбардор ҳастам дар тӯю маъракаҳо дар ҷашнҳои мактабӣ вуд халқӣ хизмат мекунам агар наворбардор аксбардор лозим шуд ҳатман занг зананд мо дар хизмати шумо хоҳем буд Деҳаи зебоманзари Марғедар дар канори чапи дарёи Зарафшон ҷойгир буда, бо деҳаҳои Варзи Канда, Гулистон, Шашқати Нав, Қумоқ, Марғедари Боло ва Некноти Нав ҳамсарҳад мебошад. Марғедар ин ном чӣ маънӣ дорад? Топоними Марғедар маънои дараи марғзорро дорад ва аз решаи вожаи Марғедар, марғзор, ки маънои алафзор соя афкан ро дорад иборат аст марг ҳамчун лексимаи хеле қадимӣ аз забони суғдӣ буда дар забони имрӯзаи тоҷикӣ шакли марг қариб истифода намешавад вале он дар якҷоягӣ бо калимаҳои мураккаб истифода мешавад деҳаи марғедар аз ҷиҳати маъмурӣ тобеи ҷамоати деҳоти рӯдекӣ мебошад масофа аз деҳаи марғедар то маркази ҷамоат деҳаи кулолӣ 24 километр то маркази шаҳри панҷакен 37 километр буда то пойтахти ҷумҳурии тоҷикистон шаҳри душанбе тақрибан 225 километрро ташкил медиҳад таърихи марғедар деҳаи марғедар ҳарчанд таърихи хело қадима дошта бошад ҳам вале он ба таври бояду шояд омӯхта нашудааст ва маълумотҳои зарурӣ мутаассифона дастраси мо нестанд деҳаи марғедар дар соли 1905 аз ҷиҳати маъмурӣ тобеаи ҷамоати деҳоти мазори шариф маҳаллаи киштӯд қитъаи панҷакен уезди самарқанд кишвари тоҷикистон ва империяи русия будааст дар ҷадвали зерин маълумоти соли 1905 оиди деҳаи марғедар ва дигар деҳаҳо ба монанди заврон мазори шариф оғилак ғӯсар оварда шудааст мувофиқи ин маълумот дар соли 1905 аҳолии марғедар ҳамагӣ 41 нафар аз ҷумла 28 нафар мардон ва 13 нафар занон буданд дар ин ҷо шумораи занон ба маротиб аз мардон кам аст шояд аз он хотир бошад ки мувофиқи фаҳмишу дарки ҳамон замон онҳо шумораи аниқи занон аз ҷумла духтарони ба камолрасидаи хешро шояд дуруст пешниҳод накардаанд аз ин нуқтаи назар шумораи занонро метавон каме зиёдтар баҳо дод аз мӯйсафедони имрӯза бобои муртазо бобои шодимурод бобои каримбердӣ ва дигаронро метавон ном бурд ки аз ҳамон насли кӯҳани марғедар ҳастанд мувофиқи ин рӯйхат дар соли 1905 дар деҳаи марғедар як осиёи равғанкашӣ як мактаб ва як масҷид воқеъ будааст давраи муосири ташкил ва рушди деҳаи марғедар аз солҳои 1960-и асри гузашта яъне пас аз сохтмони канали марғедар оғоз меёбад бояд гуфт ки номи канали марғедар комбинати шароббарории марғедар дар деҳаи ғӯсар ва савхози дар гузашта хело овозадори марғедар низ ба туфайли номи деҳаи марғедар номгузорӣ шудааст сохтмони канали марғедар солҳои 60-уми асри гузашта оғоз гардидааст канали марғедар зиёда аз 35 километр дарозӣ дошта аз дарёи киштуд деҳаи тагоби халқ сар мешавад заминҳои кишти деҳаҳо аз чаҳор ҷамоат ҷамоати деҳоти вору деҳаҳои тагоби халқ рукнобод гулистон марғедари боло ҷамоати деҳоти ёрӣ деҳаҳои дашти қозӣ ва рӯзи обнок ҷамоати деҳоти рӯдакӣ деҳаҳои кошона марғедар негноти нав ҷамоати деҳоти лоиқ шералӣ деҳаҳои варзи канда навобод қумоқ баҳор мазори шариф ва ғӯсар аз канали марғедар обёрӣ мешаванд дар омади гап бояд қайд кард ки дар замони кандани канали марғедар устод садриддин айнӣ ба ин ҷо ташриф оварда бо сохтмончиён сӯҳбати гарму самимӣ доштанд ва инро дар ҷое дар ёддоштҳои хеш ба қалам додаанд як нуқтаи дигарро қайд намудан ба маврид аст ки ситоди сохтмони канали марғедарро як муддат арбоби намоёни давлатию ҷамъиятӣ шодравон холмурод шарифов ба ӯҳда доштанд имрӯз дар марғедар аз тамоми деҳаҳои ҷамоати деҳоти рӯдакӣ сокинон дар якҷоягӣ аҳлона зиндагии осоиштаву рӯзгори хуш доранд деҳа дорои ду масҷид ду оромгоҳ ва як мактаб мебошад масҷиди калони марғедари поён ба номи хоҷаи сабзпӯш номгузорӣ шудааст
در نیمه دویوم عصری گذشته دهه مرغیدار همچون دهه اهل کارگر رشد میکند. در اینجا اداره های ماموری، فرما ها، گراش ها، شیپنگ ها و دیگر انشاءات های خواجگی های کلکتیوی کالخازی به نام رودکی ستالین جایگیر بودند و کارگران اساساً از دهه های بالا به کار جلب کرده می شدند. آدمان زیاده در این کالخاز ها کار و فعالیت کرده و گذشتند. در اینجا نام بیبی شابیبی را می توان یادآوری نمود که مزد مهنت خیش را جمع آوری نموده برای ثواب در شفت بیمارخانه مرغیدر چایخانه ساخته به مردم تحفه کردند، زیرا آن کس به فرزند بودند و از خود نام نیک باقی گذارند. در زمین های همون و خیلی وسیع دشت مرغیدر اساساً تاک و باغ بنیاد شده بودند. باغ‌ها بیهی، نوهای گوناگون سیب و غیره ها ثمره خوب می دادند و در زمینه این در مرغیدر زواد شربت‌براری بنیاد شده بود. شغل دیگری مردم در آن سالها این تماکو پروری بود. حالا مردم دهه به دهقانی و چارواداری و هنرمندی و سودا مشغول می باشند. بینای حاضره مکتب دهه مرغیدر در سری راه جایگیر شده است. باید گفت که بینای مکتب کهنه دهه مرغیدر نه در آن جای بوده است که مکتب حاضره است، یعنی مکتب در خانه کدام ساکن دهه بوده است و چند دوره را پسی سر کرده است. در مکتب کهنه دهه مرغیدر که آن با دهه های نو بنیاد مرغیدر بالا و غزه پایان یک جای بوده است و البته شماره طلبگانش هم خیلی کم بوده است. آموزگاران روحشان شاد بود و یادشان گرامی بود، موافق راحت از دیگر دهه ها آمده به اینجا درس می گفتند. بعدتر سال 1977 47 طلبه قبول کرده است. در دهه مرغیدر مکتب رقم 32 تشکیل کرده می شود و آن تا سال 1989 موجود بوده است. سال 1989 مکتب حاضره یعنی مکتب رقم 53 تشکیل می شود. این مکتب سال 1997 به نام بابا خدای دادوف گذاشته می شود. طالب علمان تا صنف 8 تحصیل کرده پس از آن برای ادامه تحصیل به مکتب اینترنت دهه کالخوزچیان غوثر امروزه می رفتند. مکتب حاضره دهه مرغیدر یکی از مکتب های کلانترین شهری پنجکن بوده. در آن زیاده از 50 نفر آموزگاران به 800 نفر طلبگان درس می دهند. مکتب امروزه دهه مرغیدر از 5 بنا عبارت است. 2 بنای سری راه از اول بوده است و 2 بنای شفتی آن بعدن ساخته شده است و یک بنای نوی دیگر در سالهای آخیر به طور حشر با سهمگذاری خود مردم ساخته شده است. عین حال سروری مکتب را آموزگار دانشمند فیض الله عطابالله به عهده دارند. از این کس پیش شریپوف بفا به عهده داشتند. در گذشته سروری مکتب را بابایو رحمانقل، بایو عبیدالله، رشید و محکمبای، برکزاده عبدالغفور، ساقیو ساقیبای و دیگران به عهده داشتند. مردم دهه و خط کنندگان و طالب علمان مکتب با افتخار نام آموزگاران را میگیرند که در این مکتب با آنها درس دادند و عمری با برکت خیش را به تعلیم و تربیه نسل نورس بخشیدند. نسلی آن قدر دور امروزه نام آموزگاران را که دنیا را پدرود گفتند و به نیکی یاد میکنند. آموزگاران شادروان بابایو رحمانقل، حامید و فضلالدین، محی‌الدین و عبدالوهاب، رشید و محکمبای، محمد و هاشم، عثمان و عثمانبای، جماعت و زبیدالله، اورونبایو محمد رجب، روحشان شاد و منزل آخرتشان آباد بود. آن آموزگارانی که در گذشته دور نیز مهنت کرده و امروز در حیات نیستند خاطرشان شاد بود. اینچنین مشعل افروزان دهه مرغیدر بابایو نصرالله، بابایو عبیدالله، برکتزاده ملا غفور، حسن و حاجی مراد، غفور و غیور، خوشبخت و خورسند مراد، دولت و گلینا، رحمت و احمد و دیگران. همه سالا مکتب مرغیدر را ده ها نفر نورسان ختم میکنند که البته بین آنها خوانندگان علاخان و برندگان اولمپیاد و آزمون های سطح ناحیوی، ولایتی و جمهوریوی نیز کم نیستند. یکی از چنین خط کنندگان بالایاقت مکتب اورونبایو داستان میباشد که در ساحه معارف و حاکمیت محلی ادای وظیفه میکند. همه سالا اکثری خط کنندگان مکتب دهه مرغیدر با دانشکده و دانشگاه های جمهوری و بیرون از آن داخل شده در سمت های گوناگون تحصیل علم میکنند. باید قید کرد که از میان خط کنندگان دهه مرغیدر اینها تا به درجه نامزد علم رسیدند. بابایو اسرار، اسرار سامانی، نامزد علم های فیلولوژی، بابایو شوکت،
نامزدی علمهای اقتصادی، رحمانوف بختیار نامزدی علمهای فیلولوژی، خدایقلوف شهریار نامزدی علمهای اقتصادی، ظفر عمر نامزدی علمهای فیزیکا و ماتماتیکا، رزاقوف امونقول. از دهه مرغیدر اینها در جنگ بزرگ وطنی اشتراک کردند. اسماعیلوف روزیقول، شادیف احمدبک، شریفوف محمد رحیم، اینترناسیونالیست ها سفاروف بحریدین، ایبادوف لطف‌الله، جورایف سلطان، چوپان هایی که سال های طولانی به مردم مرغیدر خدمت کردند، شریفوف محمد لطیف و فیض‌اللهف مصطفی می باشند. از اهل مرغیدر شادروان زبیدالله اموندالله، جماعتوف زبیدالله اموندالله، شاعری صاحب ذوق، به کمال رسیده چندین مجموعه آثار خیش را نشر کردند. آثار زبیدالله اموندالله فراگیر عشق و محبت شاعر به مادر، وطن و یار و دیار است. اشعار شاعر زبیدالله اموندالله اساساً در غریبی، در مهاجرت ایجاد شده، از برداشت های ایشان در غریبی می باشند. از زادگانی دیگری مرغیدر که قلم به دست گرفته و شعر میگویند خوشمراد بوریف میباشند. مهری مادر، زیباگی های دیار، منبع علم های خوشمراد بوریف است. باید قید کرد که یکی از مردان هنر برنده چندین فستیوال و آزمون ها مرزایف زیاویدین، زیاویدین نقشبند، ساکن دهه مرغیدر میباشد. آثار رسامی زیاویدین نقشبند در سطح جمهوری همتا نداشته، آن از بهترین نمونه هنری رسامی دانسته می شود. بیمارخانه مرغیدر سردکتور بایف شهرالله می باشند. بیمارخانه مرغیدر دارای شعبه های بیماری های کودکانه، بیماری های درونی، تولدخانه و پزشکی دندان می باشند. دکتران آیلوی بیمارخانه مرغیدر نه تنها به ساکنان دهه مرغیدر بلکه به همه باشندگان دهه های گرد و اطراف خدمت می کنند. و ناگفته نماند که برای این معلومات ها معلمان مکتب دهه مرغیدر و از برادر گرامی قدر ظفر عمر دست راست نمودیم. سلامت و سربلند باشد. اینجا میخوام یک بیت ظفر عمر را قرائت کرده باشم. چی ملکی به خزان مرغیدری من، بهاری جاویدان مرغیدری من، به معنا مرغزارت گر بینامند، بهشتی زرفشان مرغیدری من، ظفر عمر. آن اینجا دوکان یکی از دوستان قدردانی ما، همکسبی ما، بلاگر موفقی وادی زرفشان بهروز قصاب می باشد. می توانید گوشت های چکنه و یکلوخ را از همین برادر خریداری کنید که در دهه مرغیدر فعالیت می برند. آن با همین برنامه امروزه ما به اتمام رسید. شاید که یگان نفر رو ما فراموش کردیم، شاید که یگان نفر رو نام نویس نکردیم، در اینجا درج نکردیم، لیکن در حقیقت اون خدمتگاری مردم بود، در مردمی دهه مرغیدر سخت خدمت کرده بود، شاید اگه معلومات نادرست بود. ما رو به درستی قبول فرمایید برادر عزیز، ما این معلومات ها رو از پیش خود نکردیم، از بعضی برادران، از بعضی استادان گرفتیم و نام نویس کردیم. اونها هم انسان هستند، شاید فراموش کردند. به همین خاطر کمبودی ها رو به نظر نمیگیریم، فقط بهبودی رو نویسید، در زیر کامنتار فکرای خودتون رو نویسید. هر کسی که موند یا ما فراموش کردیم و ننویستم، اون در زیر کامنتری هم نویسید، هوای هم حساب است برای معرفی کردن شخصان مرغیدری. اگر گوید که کم بود زیاد بود همین خدمت رو کردی، ما به عوض این به تو چی میتوانیم خدمت کرده باشیم؟ اولا برادر عزیز اعضا شوید، برای که من به خاطر دایره زیادی اعضاها رو زیاد کردن یکی از مقصدام همین است که اینقدر سخت مهنت میکنم و زحمت میکشم. دویوم این که کامنتاری خوب نویسید، یک فکرتون یک درباره دهه و دیار خودتون یک چیز نویسید. اگر ما رو به درستی قبول میکنید انا همین است. پناتون و خدا برای کار و کامیابی نصیبتون. یک جوان تشکر که تا به آخری برنامه با ما بودید. پناتون و خدا.